السلام عليكم ورحمة الله وبركاته أعزائي المشاهدين أعزائي المشاهدات، كنتمنى تكونوا على خير. كان فيكم يطلب مني لاباج، كنت انا ديجا خدمت معكم دوموندي اكسبتي ريفوزي اون اوتوريزاسيون كومون فير، يعني لي زيكسبرسيون كون يوتيليز بوغ دوموندي، نطلبوا ولا نقبلوا ولا نرفضوا، اكسبتو ريفوزي اون دوموند ولا باغ اكزومبل. دونك طلبتوا مني نخدم معكم لاباج 33 ديال جو ديفلوب جو انفيستي، لان ديجا انا خدمت جو مونطرين ما صعيباش بزاف، سهله. الوغ شنو نطلب منكم هنا؟ imagine des situations pour les énoncés suivants. يعني نتوما عندكم هنا دي زينونسي، نتوما غادي يعني شنو دي زينونسي، يعني اقوال شي حد قال شي حاجه شي حد اخر، حنا غادي نتخايلوا شكون هذاك اللي قال ولمن قال ديك الهضره. هاد الهضره هذه اللي مكتوبه هنا شكون اللي قالها ولمن قالها، فهمتوا؟ هذا هي باش تفهموا اكثر. مثلا puis-je me servir de votre téléphone، مثلا شي حد قال puis-je me servir de votre téléphone، واش نقدر نخدم التليفون ديالك؟ دونك حنا شنو غنديروا؟ غادي نتخايلوا شكون اللي قال هاد الهضره ولمن قالها. نتوما اللي يعجبكم تخيلوا اللي بغيتوا. مثلا باغ اكزومبل هذا الكتاب قديم ديجا فيه هنايا كاين شي صفاحي مخرجين عندي هنا، ماشي كلشي صحيح، راه كاين هنا شي اخطاء عندهم. باغ اكزومبل هنا par exemple, un homme demande autorisation à sa femme d'utiliser son téléphone. Ou là, une femme qui demande l'autorisation d'utiliser le téléphone de son mari. Ou par exemple, une fille qui demande l'autorisation d'utiliser le téléphone de son ami ou là, de sa copine, ou, etc. Donc, vous pouvez imaginer tout ce que vous voulez. المهم هو أنكم تفهموا l'énoncé، تعرفوا شنو هاد l'énoncé هادي شنو المعنى ديالها باش تقدروا أنكم تتخيلوا. اذا puis je me servir de votre téléphone. اذا هنا كنا خصكم ضروري تراجعوا الدرس ديال دوموندي اكسبتي ريفوزي اون اوتوريزاسيون باش انكم تقدروا تفهموا هذا الشيء. اذا هذا كيطلب وهذه كتطلب puis je، هل استطيع؟ puis je، دونك هنا il demande، داكوغ. اذا حنا غادي نتخيلوا شكون. باغ اكزومبل قلت لكم مثلا une femme ولا un homme ولا une fille. باغ اكزومبل une femme demande l'autorisation. Donc, une femme qui demande l'autorisation à son mari, par exemple, à son mari, ou là à sa copine, ou là libre, à sa voisine, à sa fille, à son fils, à son père, à son mari, d'utiliser d'utiliser de se servir de son téléphone, d'utiliser son téléphone. D'accord. دونك انا هذه لاباج 33 ديال جو ديفلوب اي جو ريانفيستي، راني كاتبه هنايا باش تبان لكم، لان هنايا هذا مخرج وهذه فين نكتب هنايا. هذه بالنسبه لا كيسيون ا. لا كيسيون بي، باردون سمحوا لي. est-il permis de fumer dans cette salle؟ هل مسموح بالتدخين في هذه القاعه؟ مثلا شي واحد كيكمي ويطلب الاذن انه باش يكمي في ديك القاعه ولا ما يكميش. بزاف د الحالات جا عندكم شي ضيف باغ اكزومبل وطلب وقال لكم واش ممكن انني نكمي مثلا هنا، دونك سواء تقولوا لا سواء تقولوا ماشي مشكل، على حسب العادات وعلى حسب الظروف وعلى حسب الامور اللي مقتنعين بهم. باغ اكزومبل هنا غالطين، ديري هنا ان غارسون يكمي، ما جايش ان غارسون دوموند هذا شي واحد ما عارف دير ان غارسون مي ما جايش. باغ اكزومبل نديرو ان جون هوم un jeune homme demande
demande de l'autorisation طلب الإذن autorisation demande d'autorisation de fumer إنه يكمي autorisation de fumer dans une salle à son ami مثلا طلب الإذن من صاحبه انه يكون في شي بلاصه باغ اكزومبل المهم في دار في مكتب دون ان بيرو ولا في مكان. سي je vous demande de bien vouloir m'autoriser à organiser une réunion dans la salle de conférence. أطلب منكم الإذن أنكم تخليوني تسمحوا لي أنني ننظم واحد الاجتماع في لا salle de conférence. قاعدة الاجتماعات. إذن شكون اللي ممكن يطلب هاد الطلب هذا؟ une réunion شكون اللي باغي يدير une réunion en général pourquoi pas يكونوا des professeurs ولا un prof ولا un maître ولا يقدر يكون un étudiant يقدر يكون un élève يقدر يكون على حسب شنو اللي مهم اللي ممكن الظروف اللي ممكن ان شي واحد كيطلب الاذن انه يدير اجتماع. اذا نقدر ندير مثلا باغ اكزومبل ان étudiant طالب مثلا un étudiant demande l'autorisation كيطلب الإذن autorisation d'organiser أنه ينظم l'autorisation أنه ينظم d'organiser une réunion اجتماع dans la salle de conférence. مثلا un étudiant كيطلب ماشي ضروري نقولها مثلا responsable طلب الإذن من واحد مسؤول responsable داكوغ. دونك هما هادو شنو هما مثلا هنايا السؤال الثاني اللي كيتطرح كيقول لك ديغاج لي زيكسبرسيون يوتيليزي. وهذا السؤال هذا راه كيتطرح في الامتحان. استخرج التعابير اللي خدمهم هذا الشخص هذا باش انه يطلب الإذن. هاد الاشخاص يطلبوا الإذن. مثلا عندك هاد بيجو هل استطيع بيجو جو هنايا الفيرب pouvoir دايرين هنا لانفيرسيون سوجي. وهل استطيع puis-je me servir de votre téléphone في subjonctif. alors التعبير الثاني est-il permis de هل مسموح بي. دونك هذا التعبير هذا تحفظوه ملي تبغيو تطلبوا شي اذن كتقول مثلا est-il permis de وزيدوا داكشي اللي باغيين. مثلا هذا قال est-il permis de fumer dans cette salle. est-il permis de manger ce gâteau. هذه عتفهموها سهله. je vous demande de bien vouloir مثلا هذا هنا بطبيعه الحال هذا سي ان ايتيديون اللي غيهضر مع مسؤول مثلا avec un directeur ولا ان دويان ولا اللي كان. دونك غادي شنو غايقول غيهضر بواحد الاسلوب اللي هو شويه راقي دون لونغ ان بو يعني bien formulé. دونك نقول je vous demande de bien vouloir m'autoriser à اطلب منكم انكم تأذنوا لي بشيء ما. فهمتي هذه كلها تعبير ديال طلب الاذن. je vous demande de bien vouloir m'autoriser. دونك هذا من هاد الجمله هذه مثلا كنخدموها ملي كيكون غنطلبوا الاذن من شي واحد كبر منا يعني خاصه بشكل اداري يعني بشكل رسمي. هذه اما هادو بجوج لا.
ملي كنكونوا كنهضروا مع شي اشخاص كنعرفوهم مزيان. داكوغ. اذا 3. La question 3. Comment peux-tu expliquer le choix de ces moyens? هذا الشيء اللي قلت لكم دابا. كيفاش ممكن انك تشرح ليا الاختيار ديال هاد لي مويان هادو؟ دونك هنا pour exprimer une demande soit d'une langue familière si on parle ou si on demande à quelqu'un qu'on sait bien qu'on sait familièrement donc اللي كنعرفوه بشكل يعني مقرب اكثر. donc on utilise comme des expressions بحال هاد les expressions هادو. puis je est-il permis de d'accord je veux bien pardon est-ce que tu peux m'autoriser est-il autorisé de. donc il y a beaucoup d'expressions déjà راني خدمتهم معكم في لاباج 32 راجعوهم راه عندكم لا فيديو. وكان اكد لي عليكم ضروري تكليكيو على جيم باش نقدر نلونسي لكم لي فيديو اكثر واكثر يعني باش نقدر نسرع لكم نعطيكم اكثر عدد من الدروس. ما الاش التشجيعات ديالكم قلالين بطبيعه الحال ما نحطش بزاف ديال لي فيديو غنبقى نحط غير بلا تاليه لان ما ضروري خص يكون تشجيع باش يوصل للجميع ويستافد الجميع وانتم وانا كذلك. اذا هنا السؤال اش من سؤال بعدا ليا ايه بالنسبه للسي مثلا هاد الاكسبرسيون هادي شويه سوتني شويه كيهضر مع السيد اكثر منه في المستوى في النيفو ستاتيو ديالو دونك دقا يهضر مع بلغه اللي هي رسميه conventionnel non conventionnel je vous demande de bien vouloir m'autoriser d'accord مثلا بحال هكا. puis-je avoir votre autorisation est-ce que vous permettez مثلا هذه شويه ولكن حسن هذه 2. alors 4 هادشي اللي قلت لكم دونك جاوبت السؤال 3. donc comment je peux expliquer donc pour l'expression 1 et 2 donc ces deux expressions on peut les utiliser familièrement donc مع العائله مع اصدقاء اميكال مع les amis مع l'entourage ديالنا en général mais l'expression 3 كنخدمها en général si on demande l'autorisation à quelqu'un d'autre niveau مثلا directeur ولا prof ولا شي واحد. 4 à partir de ces situations formule des énoncés pour exprimer une autorisation acceptée et une autorisation refusée. دونك هنا عاوتاني العكس ديال التمرين الاول التمرين الرابع العكس ديال التمرين الاول. التمرين الاول كان عندنا لينونسي حنا كنستخرجوا شكون اللي قالها ولكن التمرين الرابع حنا عندنا شكون قال ديك الهضره ولمن قالها وغادي حنا غادي نهضروا حنا غنقولوا ديك الهضره ديالو ولكن غنقولوا جوج طرق فهمتوا. مثلا un ouvrier demande à son patron l'autorisation de changer d'atelier واحد العامل طلب من الباترون ديالو الاذن انه يبدل الورشه اللي خدام فيها يعني مثلا خدام في شي ورشه ديال النجاره يخدم شي ورشه واحده اخرى. اذا ملي هو طلب منه شنو غيجاوبوه هذاك الموديل سوا غي اكسبتي لا دوموند ديالو سوا غادي ريفوزي لا دوموند ديالو. اكسبتي سيتادير غادي يقبل او لا ريفوزي غادي يرفض. دونك الا قبل مثلا داكور مثلا tu peux changer l'atelier par exemple غيجاوب الا قال له غيقول له داكور tu peux changer l'atelier. ولا مثلا الا رفض اش غيقول له tu ne peux pas par exemple ولا je suis désolé ولا يقدر يقول له ce n'est pas possible. دونك هذا الى رفض. دونك غنحاول نكتبهم لكم هنا بالنسبه لا كيسيون 4 العامل طلب الاذن من الباترون ديالو انه يبدل لاتولي شنو غيقول الا كان جاوبوا بالايجاب يعني بانه وافق شنو غيقول له داكور tu peux تقدر داكور tu peux changer l'atelier تقدر تبدل l'atelier tu peux changer l'atelier. وإلا ما قبلش شنو غيقول له مثلا je suis désolé.
انا اسف سيتادير بلا ما تفكر بحال هكا. بي un homme demande à son voisin l'autorisation d'utiliser son arrosoir. شي راجل طلب من الجار ديالو انه يخدم السقاي هذاك. ديجا شرحت هذه الكلمه. اغوزواغ هي بحال مقراج كبير كيعمروه او كيسقيو به الغرس. هو دابا طلب من جارو شنو يقول له. الا كان مثلا جارو وافق نخدم ديك التعابير اللي كنت شرحت لكم في الفيديو اللي قبل. مثلا غيقول له avec plaisir, avec un grand plaisir, tiens c'est une bonne idée, pourquoi pas, formidable, volontiers. مثلا غيقول له volontiers. دونك قبل غيقول له volontiers. volontiers يعني انه قبل tu peux utiliser mon arrosoir. قدر يقول له غير volontiers وباركه. داكوغ قدر يقول له volontiers صافي. الا مثلا رفض مش غيقول له ce n'est pas possible. ولا يقول له j'ai le regret. انا كنعتذر j'ai le regret d'utiliser mon arrosoir. وإلا بغيتو مثلا تزيدو تشرحوا وتقولوا مثلا شو السبب اللي خلاه مثلا ما يعطيلوش ديك الحاجه ولا ما ينفذلوش القضيه، تقدروا تكتبوا ماشي تكتبوا يعني تقدروا تخيلوا d'utiliser mon arrosoir parce qu'il est cassé parce qu'il est ما نعرف. سي خاطري ندير نقطه. C'est un élève demande à son professeur l'autorisation de changer sa place. شي تلميذ طلب من الاستاذ ديالو انه يبدل بلاصتو، يبدل المكان اللي هو جالس فيه. دونك البروف مثلا غادي يقبل يقول له pourquoi pas، علاش لا، pourquoi pas، علاش لا. يقدر يقول له j'accepte، يقدر يقول له d'accord، يقدر له يقول له pas de problème، c'est comme ça. وإلا ما قبلش مثلا يقول له مثلا ce n'est pas possible، مستحيل تبدل بلاصتك، ce n'est pas possible، خاصة إلا كان شي تلميذ مشاغب شد معاه العكس. ce n'est pas possible، interdit، je ne veux pas، tu ne peux pas، je suis dans le regret d'utiliser. هذا هضر معاه بالادب. ايوا المهم كنتمنى انكم تكونوا استفدتوا من هذا الفيديو هذه، وكنتمنى انكم تكليكيو على جيم باش تشجعوا القناه. بون كوراج، يا بيانتو، الله يعاونكم.